السلام علیکم دوستو، کیویں حال ہے؟ امید کرینا سارے دوست ٹھیک ہوسو، بھیݨیں بھرا، اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔ اڄ دی ویڈیو شروع کیتی ٻیٹھے، ایویں کیتی ٻیٹھے یار، ساکوں وچ دوست کئی کئی کمنٹ کریندے کھڑن، تے انہاں کمنٹاں دے وچ تھوڑی جئی میݙیاں ڳالھیں جیڑھا ذہن وچ آیاں ٻیٹھیاں ہن، تاں او کمنٹ کیڑھے ہن، او تہاکوں ݙسیندے ہیں۔ پہلے تاں ݙیکھ گھنو، ساݙا یار ہک بچہ بیمار ہوئے کھڑا ہے، تھوڑا ݙکھا یار ایݙوں۔ وات پھٹیندا کھڑا ہے۔ اے ݙیکھ، اے بیمار تھیا کھڑا ہے۔ ایݙوں ݙیکھ، ککڑیں بڑا نقصان کریندیاں۔ جیلے تے جاندا گھا پیا ہووے تے کھڑا سٹیندیاں۔ نہ ہݨ وینے ایݙے۔ اڄ تہاکوں وت اپݨا نکا کتا ݙکھانے۔ اے چنڳیاں بھلیاں دیواراں ݙیکھ، ݙکھایا کون ہے نکا کتا اپݨا۔ اوئے ہوئے، اے بھرا کھڑا ہے ایݙوں۔ تے ڳاں کھڑی ہے، پاݨی شاݨی پلائے۔ اے ݙیکھ، ساݙا کتا چھوڑا ٻاہروں یار۔ ٻاہروں گھن آئے کو۔ وݙا تاں نہیں تھیا، میکوں تاں نہیں لڳدا وݙا تھیا کو نا۔ تساں کمنٹ ݙسائے۔ کجھ تھیا ہے جو کو نا، اتھائیں پیا ہے۔ پستہ تاں نہیں؟ ہاں؟ پستہ ہے؟ ہاں، اے تاں پستہ۔ اے اوکھا تھیسی۔ ایکوں رڄایا کر۔ بڑے کوئی کھیر شیر۔ ہاں، اوکھا وݙے تھیندے۔ قد انہاں دا اتھائیں رہسی نا شیر۔ بڑے کوئی کوں رڄایا کر، کھیر شیر گھتا کر، کوئی روٹی شوٹی، روٹی کھاندا ہے؟ ہاں۔ چلو تھی آسی کونی۔ تھی آسی، اے ساݙی کرماں والی ڳاں کھڑی ہے۔ یار، ایندی سٹوری تاں میں تہاکوں کئی دفعہ ݙسی ہے۔ اے نہیں ڳبھݨ تھیندی۔ تے باقی جو کتا ساݙا پیا ہے، ایکوں بڑے کتے رگڑے رکھدن تے ہݨ ٹرݨ توں عاجز تھی ڳیا۔ ہک منٹ۔ تہاکوں ݙکھانے۔ اے ٻکری ٻیٹھی ہے، اے نہیں ڳبھݨ تھیندی پئی۔ ایکوں وچیندے پئے ہیں اڄ۔ یا کہیں نال سودا بݨیندے پئے ہیں۔ ڳبھݨ بݨا کے گھدی سے۔ اے ڳبھݨ نہیں نکلی۔ او جیڑھی ہے، او ترب پئی ہے۔ اوئے، اے ٻیٹھی بندر ہے۔ ایکوں وچیندے ہیں۔ اے ڳبھݨ تھیندی ہے؟ ایندا کوئی پتہ نہیں ہو۔ اے ٻیٹھا کتا ساݙا جی۔ کتا ݙکھا۔ اے ݙیکھ نا، میݙی ڳالھ سݨو۔ نال ونڄ، کوئی زیادہ تاں نہیں؟ او نہ، بس کر۔ اے نہیں اٹھیندا نا۔ اے نہیں اٹھیندا۔ او یار، ملیری ݙیاٹا نکا۔ یار، اے تاں بڑا کتا ہے، کو کتے رگڑیندن۔ تاں ایندے ݙند ہن کائنا۔ ݙند ایندے کر ڳئن۔ اصل وچ پہلی میݙی پیمنٹ آسی نا، پہلے ایندے ݙند ہی پواساں اپݨے ہی۔ سݨدا ٻیٹھا ہے۔ جی ہاں، جی ہاں۔ اپݨے ݙند ہی پواوݨے نی ایندے ہی۔ پہلی پیمنٹ تے۔ ٹھیک نہیں ہو؟ پچھوں ویسے ٻیٹھی پھبی ہے۔ کیا؟ اچھا، اچھا، اوکوں پاوݨ دا کوئی ٹینشن نہیں۔ اساں کرے گݙے تھی بنے۔ باقی او تہاکوں ݙسیندا پیاں میں، انہاں دے کمنٹ ہن کہ، ہاں، کمنٹ جیڑھے ہن، او تہاکوں ݙسینا۔ اے ڳالھ پہلے یار، ہک بندہ کہیں دی سپورٹ کرے نا، اوندے پچھوں بار بار اتنا نہیں لویندا۔ تے ہک اوں ساݙی سپورٹ کیتی لالے تنویر دے بارے، کئی کئی دوست آہدے پئن بھائی اوندا تاں ہݨ کݙاہیں وی ناں گھدا، کمنٹ وچ آندے کھڑے ہن۔ تے بھائی اوکوں بھل ڳیاں انج۔ جو میں اوندی کئی دفعہ وی ناں گھناں نا، ڈھیر دفعہ، تاں وت ہی آہدن دوست، بھائی ہݨ تاں اوکوں چھوڑ ݙے۔ یار ایسے ایہو جئی ڳالھ نہیں ہے۔ لالا تنویر بھائی ہے ساݙا، اوں ساکوں سپورٹ کیتی، اوندی ڈھیر ڈھیر مہربانی ہے۔ تاں باقی بندہ ہر ویلے اوندے پچھوں لڳا رہوے، بھائی میں تیکوں ملداں، میں تیں نال ڳالھ کرینا۔ ہک بندہ اڳوں او ہی مصروف ہوندا ہے نا۔ تاں وت ہر ویلے ایویں کہیں کوں تنگ نہیں کریندا۔ میں اس پاروں وت ذرا نہیں اوندا ناں گھندا، یا اوندا ایہو آہدا بھئی میں اوکوں ملداں، یا اوندے نال ڳالھ کرینا۔ تاں تساں دوست پتہ نہیں کیویں ایویں جو اوندا ناں گھدی رکھیچے، تاں وت ہی آہدے وے، بھائی ڄݨے ایکوں تاں ہݨ چھوڑ ݙے لالے تنویر کوں، یا ایہو جیہاں ڳالھیں کمنٹ کریندے وے۔ پتہ نہیں ہݨ تساں کیڑھی واری وت ڳالھیں سݨدے وے جا بھائی۔ کوئی میں ایہو آہداں بھائی، او بار بار بندہ بس کہیں کوں تنگ نہ کرے، ایویں نہ ہوئے۔ بالکل۔ یار، اوں چلو ساکوں سپورٹ کیتی، اوندی ڈھیر ڈھیر مہربانی ہے۔ تاں اوندی سپورٹ نال ساݙا کم چل ڳیا بھائی، ٹر پئین ویڈیو۔ تاں ایݙو ایندا کم ݙیکھ، ہر جا تے پلاں کٹے جاندے۔ ہاں لئی۔ یار ݙیکھ نا، اے نا چدیاں دی موسم۔ ٹویا کھٹی کھڑے۔ ہک چدا گھدی ودا ہے، تے ہر جا تے ٹویا کھٹی پیا ہوندا ہے۔ تاں کوئی نہیں مسئلہ یار، ساکوں تاں او دل اچ یاد ہوندا ہے۔ لالا تنویر ساکوں بھلدا نہیں، ایݙی ڳالھ کوئی نہیں۔ لیکن اوندا ہر ویلے ناں گھنݨا، یا اوندے نال ہر ویلے آکھ بھئی میں ڳالھ کرینا اوندے نال، یا ہر ویلے اوندے ناں دی کوئی نہ کوئی ویڈیو اچ آکھی پیا ہواں یا کہیں ویلے کشا، تاں وت ہی تساں دوست آہدے وے، بھائی ہݨ اوکوں تاں چھوڑ ݙے۔ تاں وت میں تہاکوں، تہاݙی پاروں ذرا وت گھٹ ناں شا گھندا۔ تاں باقی میں کہیں بندے کوں بار بار تنگ نہیں کریندا۔ ہک کہیں دی سپورٹ کریچے، وت دوبارہ اوکوں تنگ کیتی رکھے، تاں انج نہیں کریندا۔ باقی اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔ تساں بھیݨیں بھرا ایوے پئے، لالا تنویر میں بھلدا نہیں، او میݙے دل یاد ہے پیا۔ تاں اوندی پاروں ٹینشن نہ گھدی کرو۔ باقی لالا تنویر بھائی میݙی ویڈیو ݙیہدا ہے تاں تیکوں سلام تھی ڳیا، السلام علیکم۔ ہݨ اتھے ذرا آیا، میں آکھیا ٻاہروں ونڄ کے ذرا ویڈیو بݨانا، کجھ دوستاں دے وچ کمنٹ ہوندن، تاں وت انہاں کݙاں کمنٹاں دا جواب ݙیسوں، ویڈیو بݨائیسوں پوری۔ او کی این والی ہوندی ہے، پی وانی جیڑھی ہوندی یار، اوندے بارے کوئی بݨائیسوں کݙاں۔ باقی ایݙے ٻکری ٻیٹھی ہے، تہاکوں او ݙکھانا ہے۔ اے پرلی ٻکری جیڑھی ہے ساݙی نا، اے ڳبھݨ بݨا کے گھدی سے، تاں ایکوں اساں دے سودا کرینے۔ کیڑھی؟ جیڑھی ٻکری ماموں گھن آئے ساݙا ہݨ، اچھا۔ چٹی ٻکری سفید، او تہاکوں ݙکھانے ہیں جل کے۔ اے جی ٻکری ٻیٹھی ہے، جیندے نال سودا کرینے ہیں۔ ایہا؟ ہاں۔ اے تاں سر کھا ویسی۔ رڑدی بڑا ہے۔ اٹھا کے ݙکھا تھوڑا ہے نا۔ یار، ݙو ٻکریاں ہن ایہا جیاں۔ ہک اُݙے کھڑی ہے۔ ہاں، ماشاءاللہ، ٻکری سوہݨی ہے۔ یار، ہاں، ایہا جی ہک اُݙے ٻئی کھڑی ہے۔ اچھا۔ نوید ماچھی ہے ساݙے نال جیڑھے ہمسائے ٻیٹھے۔ او کوئی کھاندی ہو تاں معافی منگدا کھڑا ہے۔ ہاں، تے میں ٻکریاں کول معافیاں منگدا رہیا، میں آہدا چپ چا کر۔ بڑیاں بکدیاں نے نا۔ ہاں۔ او آہدا نالوں ٻیٹھا رہواں تاں وت چپ کر ویندی ہے۔ ہاں، وت اے ݙے۔ اے ذرا چپ کیتی کھڑی ہے۔ اساں کہیں نہ سودا کرینے۔ ایندے کن کوں کیا مسئلہ ہے یار؟ پتہ نہیں، کوئی داݨا شاݨا پکا پیا ذری۔ اللہ خیر کرے۔ باقی ݙیکھسوں یار، کوئی سودا بݨا تاں کر گھنسوں۔ ماموں گھن آیا نا اپݨا۔ چوکھا پر کیویں کریندے سودا؟ پر او پتہ نہیں یار، پچھا کائنی سے کتنے دی ہے، تھوڑی لسی۔ اچھا، لسی۔ پچھا کائنی سے۔ تاں کریسوں جیویں جتنا ایندا ریٹ ہوسی، کر گھنسوں ماموں جو ہے اپݨا۔ بالکل۔ جی ہاں، جی ہاں۔ باقی ݙیکھ پروں ٻیٹھی نے، انہاں دا مال ٻیٹھا ہے۔ ٹھیک ہے وا دوستو، جیڑھے دوست میݙی ویڈیو ݙیکھ گھدی ہے، ہک تاں میں تہاکوں بار بار آہداں، میݙی ویڈیو پوری ݙیکھ گھدی کرو، کیونکہ بھاویں چلا کے رکھ ݙتی کرو، ݙیکھ گھدی کرو۔ کیا بݨایا ودا ہیں ہو رہیا؟ گلائل، اے ہݨ گلائل دا پنگا کھڑاؤ وے۔ یار، ہک تاں ہک بندہ لڳے نا ٻال چھوہر جیڑھے کم تے، باقی ول سارے شروع تھی ونڄن۔ چیدیاں دا ہک میں جݨا لڳے۔ تیں وال کٹائن تے کوئی شوق پئے ڳئے۔ جی ہاں، جی ہاں سائیں۔ جی ہاں، صفائی رکھی کر وس نا، جد کٹاوا۔ رکھدے ہیں ٻیا ہݨ۔ میں آہدا روز کری دا سڳیندا۔ ذرا روز ہی بڑے دا سڳیندا۔ نہیں دا سڳیندا۔ دا سڳیندا روز، کوئی دھاوݨ والا ہووے نا۔ تے لڳے دھاتا شاتا کر، جیڑھا بندہ وال رکھے نا، بالکل۔ وت انہاں کوں صاف رکھݨا پوندا تاں کر کے۔ تاں ہݨ سائیں بݨائیندا پیا گلائل، ٻیا انہاں دا کیڑھا کم ہوندا ہے۔ چلو بݨا وت ایکوں، ہولے ہولے ݙیکھے وت ٻاہر لڳ ویسن سارے۔ سیٹ کر کے بݨاویں۔ تاں باقی اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔ ویڈیو میݙی پوری ݙیکھ گھدی کرو، بھاویں چلا کے سائیڈ تے رکھ ݙتی، آواز بند کر سٹی۔ جیڑھا کجھ کیتا کرو، پوری چلا کے رکھی کرو۔ تاں میں آہدا میݙا یار متاں کوئی فائدہ تھیندا ہووے کراں۔ چلو ویڈیو چینل تے ٹرسن تے کجھ آسی۔ بالکل۔ ایویں وت کیا کجھ، میں اوکھا ہی تھینا بݨاواں ہی سہی، تاں اڳاں ٹرن نہ وت اݙو ہی کجھ نہ آوے۔ تاں میݙا وت کیا فائدہ اتنا اوکھا تھیوݨ دا۔ تاں اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔ باقی اللہ حافظ۔ سلام بھائی جان۔ اوکے۔ بائے۔